ياپونىيەنىڭ خىتاي تەھدىتىگە قارشى جەنۇبىدىكى ئاراللاردا ھەربىي كۈچىنى ئاشۇرۇۋاتقانلىقى مەلۇم. ئانادولۇ ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ياپونىيە مۇداپىئە مىنىستىرى تاكېشى ئىۋانا ياپونىيە بىلەن خىتاي ئارىسىدا تالاش-تارتىشقا سەۋەب بولۇۋاتقان تاقىم ئاراللار جايلاشقان شەرقىي خىتاي دېڭىزى ۋە غەربىي تىنچ ئوكياندىكى ئىككى ئارالغا بىر قۇرۇقلۇق ئارمىيە قىسمى ۋە پاراخوتقا قارشى باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى باتارېيەسى ئورناتقانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ رۇسىيە ۋېنېزۇېلادىن چىقىشى كېرەك دېدى. ترامپ ۋېنېزۇېلا مەسىلىسىدە بارلىق تاللاشلارنىڭ مۇزاكىرە قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى ۋە تۇنجى قېتىم بىۋاسىتە موسكۋاغا قارىتىپ، رۇسىيە ۋېنېزۇېلادىن چىقىشى كېرەك دېدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى مارىئا زاھاروۋا بىرىنىڭ بىر يەردىن چىقىشى كېرەكلىكىنى تەۋسىيە قىلىشتىن بۇرۇن، ئامېرىكا سۈرىيەدىن چېكىنىپ چىقىشى كېرەك دېدى. قازاقىستان مۇداپىئە مىنىستىرلىقىغا تەۋە بىر تىكئۇچار ئايروپىلان قىزىل ئوردا رايونىدا چۈشۈپ كەتتى. ئايروپىلاندىكى 13 ئەسكەر ھاياتىدىن ئايرىلدى. قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ ئېلان قىلغان تەزىيە ئۇچۇرىدا ئايروپىلاندىكى خادىملارنىڭ ھەممىسىنىڭ نەق مەيداندا ھاياتىدىن ئايرىلغانلىقى ئۇقتۇرۇلدى. نىگېرىيەدە ھايۋانلاردىن ئىنسانلارغا يۇققان ئەجەللىك لاسسا بەزگەك كېسىلىدە ئۆلگەنلەر سانى 114كە يەتتى. نىگېرىيە كېسەللىكلەرنى كونترول قىلىش مەركىزى ئېلان قىلغان باياناتتا، بەزگەك سەۋەبلىك 1-ئايدىن بۇيان 114 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى بىلدۈرۈلدى. باياناتتا، دۆلەت مىقياسىدا يامرىغان بۇ بەزگەك كېسىلىدە 21 ئۆلكىدە 1801 ۋەقەنىڭ ئېنىقلانغانلىقى بىلدۈرۈلدى.